گدار کس گبرے پہ گاریا نئیلیت۔ نبشتہ کار جوزفائن پینے، رجانکار جمال بلوچ۔ دومی بہر۔ ہفتمی در۔ دوشنبہ ءَ مسٹر بیچ ءِ مزنیں موٹل اتک ءُ مئے لوگ ءِ دیما اوشتات۔ مسٹر بیچ چہ موٹل ءَ در اتک۔ وہدے کہ من آئی ءَ را وتی لوگ ءِ دروازگ ءِ دپا دیست، منی زہرانی پاہار ترمب اتنت۔ تو ادا چے کن ئے؟ من آئی ءَ را جست کت۔ مسٹر بیچ ءَ منی کوپگ زور پر دات کہ تو بریں، بریں توکا، آئی ءَ گوشت۔ من آئی ءَ را زہر زہر ءَ چارگا اتاں۔ منا گوں تو لہتے گپ جنگی ایں، بریں توکا۔ من نہ لوٹاں کسے مئے گپاں گوش بداری، مسٹر بیچ ءَ گوشت۔ اناں، ہر گپے ترا گوشگی ایں، ہمدا دروازگ ءِ دپا بکن ئے، من گوشت۔ بندات آئی ءَ گوں وش تبی ءُ نرمی ءَ گپ کت۔ بچار سوسن، من لوٹاں کہ من تئی گوما شر بباں۔ من وتی نوکیں دکان ءَ ترا کار دیاں۔ من پہ تو نیکی کنگ لوٹاں، آئی ءَ گوشت۔ اناں، منا تئی نیکی درکار نہ انت، من گوشت۔ من 5 ماہ پیسر وانگجاہ یلہ داتگ ات ءُ منی گورا روزگار نیست ات، بلے منا مسٹر بیچ ءِ واستا کار کنگ ءِ ہچ نیت نیست ات۔ من پہ تئی روزگار ءَ گٹ نہ آں، من آئی ءَ گوشت۔ گڑا تئی دزگوہار جولی ءِ بابت ءَ چے گوش ئے؟ من آئی ءَ ہم روزگارے دیاں۔ شما دوئیں یکجاہ کار بکن ایت، مسٹر بیچ ءَ گوشت۔ اناں، نہ کناں، من گوشت۔ گڑا مسٹر بیچ ہژم گپت۔ شر ایں، مکن ئے، شمارا چنچو زر لوٹیت؟ آئی ءَ منا رشوت دئیگ ءِ جہد کت۔ چے گوشت تو؟ من تئی گپ ءَ سرپد نہ بیتاں، من زہر زہر ءَ گوشت۔ چنچک زر لوٹ ئے؟ 15,000 یا 30,000؟ بگوش نا، چنچو زر لوٹ ئے؟ آئی ءَ منارا جست کت۔ ما لوٹیں کہ تو چہ ادا بروئے، بس انت نی، مارا تئی زر درکار نہ آں، من گوشت۔ من ترا ءُ تئی دزگوہارا 5 لکھ کلدار دیاں، پوسٹر شنگ مکن ایت، زہرشانی مکن ایت ءُ منی رندا مکپ ایت، آئی ءَ ہژم گرانا گوشت۔ آ جذباتی ات ءُ آئی ءِ دیم سہر سہر ات۔ تو منا رشوت دئیگا ئے، بلے مارا وتی کوہ لوٹ انت ءُ مارا وتی ہما چیز لوٹیت کہ تئی دستا ایں۔ تو مئے کوہاں ویران کنگا ئے، من گوشت۔ تو بزاں 5 لکھ کلدار نہ زیر ئے؟ مسٹر بیچ ءَ منا پدا جست کت۔ اناں، اے رشوت انت، من گوشت۔ پدا شت وتی موٹل ءِ گورا اوشتات ءُ گوشت ئے، تو منی زر نہ زرتگاں، سک بژنیگ بئے۔ مسٹر بیچ ءَ منا وتی ماتی لنکک پیش داشت ءُ پدا گوشت ئے، تو بنند ءُ بچار چے بی، شما اے گپ ءَ شری ءَ سرپد ات کہ شما منا داشت نہ کن ات۔ ہشتمی در۔ مسٹر بیچ دیم پہ جولیا ہم شت۔ 10:30 بجا جولیا منا زنگے جت۔ آئی ءَ گوشت، مسٹر بیچ منی لوگا اتکا، آ لوٹیت کہ من آئی ءِ واستا کار بکناں۔ منا ہم انچو گوشتگے، بلے من امیت داراں کہ تو آئی ءَ گوشتگ کہ برو۔ من آئی ءَ گوشت، ہئو، من آئی ءَ را گوشت کہ ما تئی کار ءُ زراں نہ لوٹیں۔ نی ما چے بکنیں کہ اے مرد مئے سر ءُ بہتاں کپیت ءُ روت؟ مرچی بیگاہ برویں کنٹری پارکا، من گوشت۔ شریں، شریں شورے، ہمودا گپ کنیں ءُ سوڑیں، جولیا گوشت۔ منی پت چہ کارا لوگا مہلا 1 بجا ات۔ من حیران بیتاں۔ ابا، چی بیتا؟ تو چنچو مہلا لوگا اتکگے؟ مسٹر بیچ چد ءُ پد نہ لوٹیت کہ من آئی ءِ سوتکار ءِ نوکیں کہنا کار بکناں، آئی ءَ گوشت۔ بلے چیا؟ منی ماتا گیمرتگیں توارا جست کت۔ بس آ نہ لوٹیت کہ من پراہی ءَ کار بکناں، پت ءَ دلپروشی ءَ گوشت۔ آئی ءَ منا چارت، بلے آئی ءِ شگل درد ءُ دلپروشی ءَ سربار ات۔ چی؟ تو منا چیا چارگا ئے؟ من گوشت۔ سوسن، اے تو ئے، تئی سبب ایں۔ پمیشا مسٹر بیچ نہ لوٹیت کہ من آئی واستا کار بکناں، پت ءَ زہر ءَ گوشت۔ کمو ہاموشی ءَ پد آئی ءَ گوشت، بل ات مسٹر بیچ ءَ وتی وڑا کار کنت، آئی ءِ شوربندیانی ءُ کارانی دیما اڑاند مہ بئیت۔ آ مئے میتگ ءَ ویران کنگا انت ءُ کنٹری پارک ءَ ہم، من گوشت۔ بند کن اے گوازی ءَ، تو گوں اے میتگ ءُ کنٹری پارک ءَ وتی کہول ءَ لاپ دات نہ کن ئے، پت ءَ گوشت۔ ابا، تئی روزگار ءِ روگ ءَ من بژنیگاں، بلے دگہ لہتیں چیز کہ مسٹر بیچ ءِ بابت ءَ آں، تو آہاں سرپد نہ ئے، من پسو گردینت۔ موٹلے اتک ءُ ڈن ءَ دروازگ ءِ دپا اوشتات۔ اے مسٹر بیچ نہ انت؟ پتا جست کت۔ ہئو، ہمیش انت، من پسو دات۔ من پدا انچو کہ گپ بندات کت کہ چہ دریگ ءَ کسانیں سنگے اتک ءُ لوگ ءِ نیاما کپت۔ اللہ، اے چی یے؟ ماتا پریات کت۔ من ترسگا اتاں۔ اے چی یے؟ پتا ہم اجکہی ءَ جست کت۔ ہمے سنگ ءَ کاگدے پتاتگ ات، کاگد ءِ سرا نبشتہیں لبز من ونتاں۔ نبشتہ ات، درا چہ اے میتگ ءَ، اگاں ناں تو ہترہاں انگر ئے۔ نہمی در۔ من ءُ جولی ترس ءِ آماچ اتیں۔ ہما بیگاہ ءَ ما کنٹری پارک ءَ شتیں، بلے اود ءِ جاور پیسریگ نہ اتنت۔ کسے ءَ مرچی مئے لوگ ءِ دریگ ءَ سنگے گوں کاگدے ءَ چگل داتگ۔ من جولی حال دات۔ سنگے؟ تو زانے کہ کئے بوتگ؟ من سک بژنیگاں، جولیا گوشت۔ اناں، من زانت نہ کناں، من گوشت۔ من جولیا را اے نہ گوشت، بلے منی دل ءِ گپ اش ات کہ مسٹر بیچ ءِ دستی مان انت۔ تو برو پولیس ءَ وتی ارز ءَ بہ بر۔ جولی ءَ منا سوج دات۔ پولیس سرپد انت۔ منی کماش ءَ وتی ارزی پہ پولیس ءَ برتگ۔ من گوشت۔ منی پت ءِ جند ءِ روزگار ءِ گپ دگرے، مسٹر بیچ ءَ آ دو سے روچ پیسر گلینتگ۔ چی؟ جولیا گوں حیرانی ءَ جست کت۔ مسٹر بیچ گوشیت کہ آئی ءَ منی پت پہ کار ءَ درکار نہ انت۔ من گوشت۔ ما پہ کیا و چیا کنگا ایں؟ جولیا جست کت۔ ہئو، من وتی درستیں گپ کتگ انت۔ من گوشت۔ من تئی پت ءِ روزگار ءِ روگا سک بژنیگاں۔ آ سک زہر ایں؟ جولیا جست کت۔ ہئو، زہرا پر ایں۔ من نرمیا گوشت۔ ما شتیں کنٹری پارک ءَ وتی پیسری جاہا درچکانی ساہگا نشتیں۔ بے توار و براہداریں جاہے، دمانے ما ہر چیز بے ہال کت، مسٹر بیچ ہم۔ اناگتا کچکے تچان تچانا کنٹری پارک ءِ برزا آت۔ اے مسٹر بیچ ءِ کچکاں چہ یکے آت۔ من اوشتاتاں۔ جولی، پادا، پادانی جولی! کچک پہ ما آت۔ آئی ءَ وتی دنتان پیش داشتنت، ترسناکیں دنتان اتنت و گرتے، سک گرتے۔ ما چک ترینت و تچانا کوہا ایر کپتیں۔ من گریوگا اتاں، ترس ءِ آماچ اتاں، کچک مئے رندا کپتگ ات۔ من کپت و مچ بوتاں۔ پادا! جولیا کوکار کت، کچک ترا گیپت! من پاد اتکاں، وتی پاد چارت، سہر ترتگ ات۔ من چک جت و پشتا چارت، کچک کساس پنچ گواز چہ من دیر ات۔ بتچ! جولیا کوکار کنانا گوشت۔ جولی کنٹری پارکا ڈنی دمکا اوشتاتگ ات۔ چمی استارو اتنت۔ منی پاد آیگا گوں کچکا منی پاد گپت، من پدا مچ بوتاں۔ یلہ دئے! من کوکار کت۔ جولیا پہ منا جتک بستنت۔ پاد کچک ءِ دپا ات کہ جولی رست۔ گوشتی، مسر، کچک ترا یلہ کنت۔ روت انت، مسر۔ منی پاد کچک ءِ دپا ات و من سرگا نہ اتاں۔ کچک ءِ دنتان منی پادا مین اتنت، پاد دردا ات۔ پدا اناگتا کسی ءَ کچک گوانک جت۔ کچک ءَ منی پاد یلہ دات۔ تچانا کوہ ءِ سرا پہ واہندا شت۔ اللہ، منی پاد، بیا جولی، منا کمک کن۔ من گوشت و جولی ءِ چم ہما مردا سک اتنت۔ من آئی ءَ پجا کاراں، آئی ءَ گوشت۔ آ مسٹر بیچ ءِ مردماں چہ یکے ات کہ گوستگیں ہپتگا آئی ءِ ہمراہ ات۔ تو چون آئی ءَ پجا کارے؟ من آئی ءَ را جست کت۔ منا آئی ءِ چشمک و سبزیں کوٹ شریا یات انت۔ جولی، اللہ، منی پاد! من گوشت۔ جولیا منی پاد چارت، سہر و دنتانانی ٹپاں ابید چیلتگ اتنت۔ بیا رویں ڈاکٹرا، تئی پاد ہراب انت۔ جولیا گوشت۔ پولیس ءِ گورا اوں الم رویں، من گوشت۔ مارا مسٹر بیچ ءِ دیما چو تلارا مک بوگی انت۔ دہمی بہر۔ اسپتالا ڈاکٹریا منی پاد چارت۔ تئی پاد شر نہ انت، آئی ءَ گوشت۔ چے بوتگی؟ آئی ءَ جست کت۔ کچکا وارتہ، من گوشت۔ شمئے وتی کچک بوتہ؟ آئی ءَ جست کت۔ اناں، مئے نہ بوتہ، جولیا گوشت۔ کئی کچک بوتہ؟ ڈاکٹر ءَ پدا جست کت۔ ما نزانیں، بلے منی ہیالا اے مسٹر بیچ ءِ کچکاں چہ یکے ات۔ آ سپر مارکیٹ و سوتکال ءِ نوکیں کہن ءِ واہند انت۔ اے چہ کہرے؟ اے سال چہ پیسری سالاں گیشتر کزاگنتر انت۔ بیت کنت کہ سبب نوکیں سوتکال ءِ کہن انت۔ ڈاکٹر ءِ چرے گپاں من و جولیا یک و دومی چارت۔ مسٹر بیچ ہیالداریں واہندے نہ انت۔ وہدے کہ ڈاکٹر ءَ منی پاد پٹی کت، گڈسرا درائینت ئے، شما پولیس ءَ الم ہال بدیت۔ ہئو، ما ہنی ہمودا رویں، جولیا گوشت۔ پولیس ءِ بنجل ءَ روگ گران ات۔ وہدے کہ ما پولیس ءِ بنجل ءَ رستیں، مسٹر بیچ ءَ گوں دچار کپتیں۔ شمارا کزائی ءَ گپتہ؟ مسٹر بیچ ءَ گوں چیر ءِ بروت کندگ جست کت۔ اناں، من زہر زہر ءَ گوشت۔ اے درستی کچک ءِ کارپد انت۔ منی گورا کچک نیست، مسٹر بیچ ءَ گوشت۔ آئی ءَ دیم چکرینت و پہ وت شت۔ پولیس ءِ بنجل ءَ من سپاہی ءَ گوں گپ جت۔ تئی پاد ءَ چے بوتگ؟ سپاہی ءَ جست کت۔ من و جولیا کنٹری پارک ءِ مردکار و آئی ءِ ترسناکیں کچک ءِ بابت ءَ گوشت۔ کمو ودار بکنیت، آئی ءَ گوشت۔ شما کنٹری پارک ءَ شتگے یا سوتکال ءِ نوکیں کہن ءِ حد ءَ؟ ما کنٹری پارک ءَ شتگیں، جولیا پسو دات۔ اے جست چیا کو؟ جولیا بے ارادہی جست کت۔ پرچا کہ مسٹر بیچ دمانے پیسر ہمدا پولیس ءِ بنجل ءَ بوتگ، سپاہی ءَ گوشت۔ ما زانیں، ما کہ پولیس ءِ بنجل ءَ پترگا اتیں گوں مسٹر بیچ ءَ دچار کپتیں، جولیا درائینت۔ بلے گوشگا ات کہ شما دوئیناں آئی ءِ مادن ءِ نوکیں کہن ءَ دور کنگ ءِ جہد کتگ، سپاہی ءَ گوشت۔ چی؟ جولی ءِ چم در اتکنت۔ اے مرد، ایشی ءَ ہر گپے شمئے گورا جتگ، چوش نہ بوتگ، من گوشت۔ پدا ما وتی گپ سپاہی ءِ دیما ایر کتاں، بلے آئی ءَ مئے گپ کمار نہ کتنت۔ منی ہیالا مسٹر بیچ راست گوشگا انت، سپاہی ءَ اناگہی گوشت۔ شما سوتکال ءِ مادن ءِ نوکیں کہن ءَ درکپگ ءِ و توکا روگ ءِ جہد کتا، پمشکا کچکا شمارا ہبیر جتگ، نی گریوان ات پہ پولیس ءِ بنجلا۔ تو چون ئے؟ گپ، من وتی گپ ءَ گوشگا اتاں کہ سپاہی ءَ درائینت، آ دروازگیں، ٹگلت چہ ادا۔ آئی ءَ ترندی ءَ گوشت۔ پدا آئی ءَ دپتر پچ کت ءُ نشت ءُ نبشتہ کنگ ءَ دلگوش بوت۔ ما پولیس ءِ بنجل ءِ دپ ءَ مونجاں تناپی ءُ شدلاپی نشتیں۔ چمے دی کنیں بس ایں، جولیا ابیتکی ءَ گوشت۔ چی چمے دی کنیں؟ آ گپ ءَ یلہ دئے۔ من وتی ٹپی ئیں پاد چارت ءُ گوشت۔ بس انت سوسن، مارا گیشتریں ہاٹیگ مان نیست، جولیا گوشت۔ کئے گوشیت مارا گیشتریں ہاٹیگ مان نیست؟ من جذباتی بوان ءَ جست کت۔ اگاں پولیس ءِ حال ہمیش انت کہ مسٹر بیچ شر انت، گڑا ہشک ءَ سر جنگ ءَ فائدگ نیست، جولیا بژن کنان ءَ گوشت۔ اناں، اناں جولی، ردی مکن، مسٹر بیچ یلہ دئیگی نہ انت۔ من آئی ءَ را گوشت ءُ وتی آزگیں ٹپ پیش داشت انت۔ پیسرا من زہر ءَ پر اتاں، بلے نی من جذباتی بوتاں۔ ما مسٹر بیچ ءَ وتی کوہانی دزی ءَ نہ اشت کنیں۔ 11می در۔ دو روچ ءَ پد روتاک the evening post ءَ مئے زہرشانی عکس شنگ بوت۔ ادا بچار سوسن، ادا بچار، شمئے عکس روتاک ءَ اتکگ، مات ءَ گوں بچکندگ ءَ گوشت۔ زبردست، من درائینت۔ ہچ زبردست نہ انت۔ مسٹر بیچ چی گوشی وہدے کہ آ ایشی ءَ گندیت؟ پت ءَ ترندی ءَ گوشت۔ یات کن، تو نی مسٹر بیچ ءِ واستا کار ءَ نہ ئے۔ سوسن زہرشانی ءَ میتگ ءِ مردماں کمک ءَ انت، مات ءَ گوشت۔ منی مات گوں پت ءَ اے بابت ءَ گپ جنگ ءِ جہد ءَ ات کہ مسٹر بیچ ناشریں مردمے، بلے پت آئی ءِ گپانی گوشدارگ ءَ تیار نہ ات۔ بے ہال مہ بے، آ مسٹر بیچ ءِ مردم ات کہ مئے دریگ ءَ سنگے چگل داتے، مات ءَ گوشت۔ او اے ہمائی ءِ کچک ات کہ منی پاد وارتے، من گوشت۔ تو چون زانے؟ پت ءَ جست کت۔ تو چون گوشت کنے کہ کچک مسٹر بیچ ئیگ ات؟ شما سوتکال ءِ نوکیں کہن ءَ دور کنگ ءِ جہد کتگ، اے گپ منا سپاہیگے ءَ ہال داتگ ات۔ بلے من سوتکال ءِ نوکیں کہن ءَ روگ ءِ جہد نہ کتہ۔ من ءُ جولی کنٹری پارک ءَ ترگ ءَ شتیں، بلے نی ما اودا شت نہ کنیں، ما وتی میتگ ءِ وشتریں جاہ ءَ شت نہ کنیں۔ من پہ مونجائی دابے ءَ گوشت۔ من ءُ جولی چہ بے روزگاری ءَ پریشان اتیں۔ بے زری ہم کجان ات ءُ کنٹری پارک ءِ روگ ءَ پابندی است ات۔ منی ءُ جولی ءِ واہگ اش ات کہ مسٹر بیچ ءِ بگیر ءَ زہرشانی برجم بہ بیت، بلے ما اے سرپد نہ اتیں کہ دیمتر ءَ چی بہ کناں۔ پدا سہبی ءَ منا نمدی یے رست۔ اے نمدی ہالتاک the evening post ءِ کارداری ءِ نیمگ ءَ راہ دئیگ بوتگ ات۔ من نمدی دست گپت، شتاں وتی وابجاہ ءَ کہ پتی مہ گندیت۔ دوستیں سوسن، من ہالتاک the evening post ءِ کارا ہاں۔ کسی ءَ منا شمئے زہرشانی ءُ کچک ءِ ورگ ءِ کزا کہ تئی سرا کپتگ ہال داتگاں۔ شریں، من گوں تو اے بابت ءَ ہال کت کناں؟ من منتوار باں اگاں تو منا اے نمبر ءَ زنگے بجنے، 021583902۔ پہ تو نیکیں واہگ، ڈیوڈ نارتھ۔ من ہمے بیگاہ ءَ ڈیوڈ نارتھ ءَ زنگے جت۔ منی مات ءُ پت اے ساہت ءَ باگ ءَ اتنت، لوگ ءَ کس نیست ات۔ سوسن، تئی منتواراں کہ تو منا زنگ جتا، ڈیوڈ نارتھ ءَ گوشت۔ ترا کیا منی سرا کپتگیں کزا ءِ بابت ءَ ہال داتگ؟ من چہ آئی ءَ جست گپت۔ منا سنگتی ءَ گوشتگ ات، آئی ءَ درائینت۔ ڈاکٹر جیکسن ءَ اسپتال ءَ کار ءَ انت، یاد ات؟ نی تئی پاد چون انت؟ ڈیوڈ نارتھ ءَ جست کت۔ نی گہتر انت، جست کنگ ءِ منتواراں مسٹر نارتھ، من گوشت۔ منا ڈیوڈ توار پر کن، آئی ءَ گوشت۔ نی من ترا لہتے جست تئی سرا کپتگیں کزا ءِ بابت ءَ کنگ لوٹاں، تو چی گوش ئے؟ شر بکن واجہ ڈیوڈ، من گوشت۔ سوسن، تو مادن ءِ نوکیں کہن ءَ دور کنگ ءِ جہد کتا؟ ڈیوڈ نارتھ ءَ جست کت۔ اناں، من گوشت۔ تئی پاد ءِ ورگ ءَ پیسر تو کچک کنت کتگ ات؟ آئی ءَ جست کت۔ اناں، ما کنٹری پارک ءَ ترگ ءَ شتیں۔ مارا آ جاہ ءَ پہ نندگ ءُ گپ جنگ ءَ ابید میتگ ءِ ندارہ کنگ ءَ ہم وش بیت، من گوشت۔ سوسن، دلگوش کن، اے بابت ءَ گوں کس ءَ تران مکن، ڈیوڈ نارتھ ءَ گوشت۔ اناں، من گوں ہچ کس ءَ ہچ تران نہ کناں، من گوشت۔ گوستگیں ہپتگ ءَ 10 چک کنٹری پارک ءَ کچکاں ہب کتگ انت، ڈیوڈ ءَ درائینت۔ اے مسٹر بیچ ءِ کچک انت؟ من جست کت۔ ہو، ہپت مات ءُ آہانی چک نادراہ بوتگ انت، سبب نوکیں مادن ءِ کہن ءِ سیاہیں دیتک انت، ڈیوڈ ءَ گوشت۔ ما چے کت کنیں گڑا؟ من جست کت۔ من ءُ جولیا مسٹر بیچ ءِ کاراں اڑاند ودی کنگ ءِ جہد کتگ۔ منی ہیال ءَ منی گورا لہتے راہ ہست مسٹر بیچ ءِ دارگ ءِ، مسٹر ڈیوڈ ءَ گوشت۔ من الما زیت گوں ترا ءُ جولیا گند ءُ نند کناں۔ 12می در۔ ڈیوڈ ءُ آئی ءِ زال اسپتال ءِ گورا لوگے ءَ جہمنند اتنت۔ من ءُ جولی آہانی گند ءُ نند ءَ ہپتگ ءِ گڈسرا شتیں۔ ڈیوڈ ءِ جنین میری اسپتال ءَ کار ءَ ات۔ آئی ءَ وتی لوگ واجہ ءَ منی سرا کپتگیں کزا ءِ بابت ءَ گوشتگ ات۔ بیا ات، ڈیوڈ ءَ گوشت، بنند ات جاہے، کرسیانی سرا کتاب ءُ کاگداں۔ ما چون تئی دست کمکی ءَ کت کنیں؟ جولیا جست کت۔ ما بے کساس جہد کتگ، من گوشت۔ میتگ ءِ مردمانی ہیال مسٹر بیچ ءِ بابت ءَ چی آں؟ ڈیوڈ ءَ جست کت۔ ہاں، میتگ ءِ لہتیں مردمانی ہیال اش انت کہ آ شریں مردمے، من گوشت۔ دگرانی ہیال ہمیش انت کہ آ ہرابیں مردمے، جولیا گوشت۔ منی جنین میری مسٹر بیچ ءَ شری ءَ پجاہ کاریت، ڈیوڈ ءَ گوشت۔ ہو، من مسٹر بیچ ءَ زاناں۔ چندے سال پیسر من کسانیں میتگے ءَ کارا بوتگاں، ملک ءِ گوریچان ءَ۔ مسٹر بیچ ہمودا بوتگ۔ آ ہرچی ادا کنگا انت، آئی ءَ درستیں کار ہمودا ہمے پیما کتگ انت، میری ءَ گوشت۔ مارا گیشتر سرپدی بدے، من گوشت۔ اودا ہم کارجاہ بند کنگ بوتاں، سجہیں میتگ بے روزگار بوت۔ پدا مسٹر بیچ گوں مزنیں موٹلے ءَ نیادی ءَ آت، میری ءَ گوشت۔ گڑا پدا چے بوت؟ جولیا جست کت۔ آئی ءَ درست دعوت داتنت کہ آئی ءَ گوش بدارنت و آئی ءِ شوربندیاں سرپد ببنت، میری ءَ درائینت۔ گڑا پدا؟ من اجکہی ءَ جست کت۔ آئی ءَ ہر کسارا رشوت دات، کس آئی ءِ دیما درآہگ ءَ تیار نہ ات، میری ءَ شاہگان تبی ءَ گوشت۔ اے میتگ ءِ کہر ہم ہما وڑین انت۔ چکانی نادراہی و کزایانی کپگ ءِ سبب مشینانی دیتک انت۔ اود ءِ مردم ہم درستیں جنجالانی دیمپان بوتگ انت۔ گڑا اودا مردمانی پدا عمل دیما اتکگ ات یا ناں؟ مردماں زہرشانی کتگ ات؟ من جست کت۔ ہو، بلے آہانی زہرشانی ءَ ہچ نہ بوت، ڈیوڈ ءَ ابیتکی ءَ گوشت۔ ہمے ہاترا شما گوں ما گند و نند لوٹتگ۔ شما لوٹت کہ ما وتی زہرشانی ءَ بداریں یا یلہ بدییں؟ جولیا دلپدردی ءَ جست کت۔ اناں، اناں، میری و ڈیوڈ ہر دوکیناں درائینت۔ بلے گڑا ما چیا لوٹائینگ بوتگیں؟ جولیا پدا جست کت۔ منا سنگتے ہست، تاکارے و چاریگے۔ آ ٹیلی ویژنی ءَ کارا انت، آ چاریگے ہم۔ آ ملک ءِ پہناتانی وڑ وڑیں جاہاں روت، مردمانی اڑ و جنجالاں گوش داریت۔ گیشتر ہما مردمانی جنجالاں گوش داریت کہ آ افسر، کارجاہانی واہند یا دگہ وڈیرہانی نیمگا ودی کنگ بنت۔ ڈیوڈ ءَ وتی گپ گیش گیوار کت۔ تو مسٹر بیچ ءِ بابت ءَ گپا ئے؟ جولیا جست کت۔ ہئو، میری ءَ درائینت۔ شما گڑا مئے کمک ءَ کت کن ات؟ آ شمئے گوما گپ و تران کنگا دلمانگ انت۔ جولی ترا و سوسن ءَ ٹیلی ویژن ءَ پیش دارگ و چہ شمارا گلگداری کنگ لوٹیت۔ ڈیوڈ ءَ گوشت۔ منی سر پر بوگا نہ انت، من درائینت۔ شمئے جیڑہ چی انت؟ ڈیوڈ ءَ جست کت۔ مسٹر بیچ تچکیں مردمے نہ انت۔ من جولی چارت و گوشت۔ مسٹر بیچ ءَ مارا رشوت دئیگ ءِ جہد کت۔ پدا آئی ءِ کارندہاں سنگے سوسن ءِ لوگ ءِ دریگ ءَ چگل داتگ ات۔ جولیا منی گپ گپت گوں۔ آ ترسناکیں مردمے، من گوشت۔ ما زانیں۔ ما مسٹر بیچ ءِ بابت ءَ ہر چیز ءَ سرپد ایں، بلے کدی شما اے بابت ءَ ملک ءَ سرپد کن ایت؟ میری ءَ ترندی ءَ گوشت۔ مردم وت نہ زان انت۔ رہدربراں مہلوک ءَ پیش دارگی انت کہ ملک ءَ چے بوہگا انت و پدا مسٹر بیچ ءِ سرا گیش ءَ چہ گیش زور بدئیں کہ مئے میتگ ءَ در بئیت۔ جولیا گوشت۔ دیمی ترینت و منا گوشتی، سوسن، ما وتی حق ءِ سرا ایں۔ من دمانے اے بابت ءَ جیڑت۔ منی مگز ءَ اے پیداگ ات کہ مسٹر بیچ مئے دمگ ءَ یلہ بکنت و بروت، بلے منی کہول ءَ ہچ تاوان مرسیت۔ شر انت، من درائینت۔ گڑا کدی کار ءَ بندات کنیں؟ بس بزاں بندات انت۔ ہمے دمان ہرکس وتی کار ءَ بندات بکنت۔ من وتی سنگت ءَ چہ ہالتاکے تئی عکس ءَ رہ دئیگ ءَ آں۔ من آئی ءَ تیوگیں جیڑہ ءَ سرپد کناں۔ ڈیوڈ ءَ گوشت۔ باز جوان۔ جولی ءِ شگل ءَ گلی یے بوت وہدے کہ آئی ءَ چوش گوشت۔ دگہ گپے دلگوش بکن ایت۔ مسٹر بیچ ہچ چیز ءَ سرپد مہ بیت، اے چیز مئے و مئے میتگ ءِ واستا فائدگ انت، وتی زبان ءَ قبل بکن ایت۔ ڈیوڈ ءَ نرمیں تواری ءَ گوشت۔ من دل ءَ گل اتاں، بلے ترسی ءَ ہم آماچ اتاں۔ مسٹر بیچ ترسناک ات۔ بلوچی plate form YouTube channel.